ڪنڌرا جي عالي واهڻ بوائز هاء اسڪول جو هيڊ ماستر ڪنڌرا واسي مختيار احمد ميمڻ ٻن ڏينهن کان اچانڪ گم ٿي ويو آهي. سندس وارثن ٻڌايو آهي ته اسان ٻن ڏينهن کان جاچ ڪئي آهي پر ڪو به ڏس پتو نه پئجي سگهيو آهي. وڌيڪ ڪنڌرا شهر مان اسان سان ٽيليفون لائين تي موجود آهي ڌرتي ٽائيم آن لائين نيوز جو رپورٽر راجا جاگيراڻي. جي راجا جاگيراڻي تفصيل کان آگاهه ڪجو. جي توهان کي ٻڌائيندو هلان ته ڪنڌران عالي واهڻ بوائز هاء اسڪول جو هيڊ ماستر ڪنڌران واسي مختيار احمد ميمڻ ٻن ڏينهن کان اچانڪ گم ٿي ويو آهي سندس وارثن ٻڌايو آهي ته اسان ٻن ڏينهن کان جاچ ڪئي آهي پر ان جو ڪو به ڏس پتو ناهي مليو مختيار احمد جو ٻن ڏينهن کان موبائل نمبر به بند آهي گهر ۾ جيڪي معصوم نياڻيون ۽ معصوم پٽ آهن، اهي ان لاء روئي رهيا آهن. سندن گهر ۾ ڪهرام متل آهي. وارثن پاران اغوا جو شڪ پڻ ظاهر ڪيو ويو آهي. جي. وڏي مهرباني راجا جاگيراڻي تفصيل ٻڌائڻ جي.